اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ فاتحہ خوانی کا سلسلہ شروع کریں گے۔ تمام حاضرین محفل سے میں گزارش کروں گا کہ اپنی نشستوں پر بیٹھ جائیے۔ نیچے پنڈال میں محفل میں آپ تشریف رکھیے۔ انشاءاللہ فاتحہ خوانی کا سلسلہ شروع کریں گے۔ سب سے پہلے میں اپنے آقا حضور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں سورہ فاتحہ کا ثواب نظر پیش کرنے کے لیے پڑھوں گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ حضور غوث اعظم رحمت اللہ علیہ کی بارگاہ میں ایصال ثواب پیش کرنے کے لیے ایک مرتبہ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ حضرت ابو الحسن شاذلی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں سورہ فاتحہ ایک مرتبہ ایصال ثواب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ حضرت شیخ عبد القادر عیسیٰ رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ ایصال ثواب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ حضرت شیخ سعد الدین مراد رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایصال ثواب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ حضرت شیخ برکات احمد فاروقی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ ایصال ثواب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ امیر اہل سنت امیر دعوت اسلامی دعوت القاتم العالیہ کی بارگاہ میں سورہ فاتحہ کا ایصال ثواب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت مفتی اعظم ہند رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ ایسا لسوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت خواجہ غریب نواز رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں سورہ فاتحہ ایسا لسوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت خواجہ حمید الدین ناگوری رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں سورہ فاتحہ کا ایسا لسوا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت بابا فرید رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت صابر کلیان رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت شاہ رکن عالم رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حضرت داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایسا لسوا.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حضرت پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت خواجہ بہاء الدین نقشبند بخاری رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. حضرت خواجہ حضرت مجدد الفسانی رحمۃ اللہ علیہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سلسلہ قادریہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. سلسلہ چشتیہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. سلسلہ نقشبندیہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. سلسلہ سہروردیہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. سلسلہ عطاریہ رضویہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا ایصال ثواب. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سلسلہ شاذلیہ قادریہ رحمہم اللہ کے کل مشائخ کرام کی بارگاہ میں ایصال ثواب. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ سلسلہ فاضلیہ کے کل مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا احساس۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ کل سلاسل کے مشائخ کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا احساس ثواب۔ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ کل شیوخ رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا احساس ثواب۔ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ کل مومنین و مومنات کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا احساس ثواب۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ کل اولیاء کرام رحمہم اللہ کی بارگاہ میں ایک مرتبہ سورہ فاتحہ کا احساس ثواب۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین۔ شیخ طریقت نہال الدین نافی دامت برکاتہ العالیہ کی بارگاہ میں ایک مرتبہ ایصال ثواب سورہ فاتحہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ سلسلہ شاذلیہ کے حاضرین محفل کے تمام مرحومین کی ارواح کو ایصال ثواب پیش کرنے کے لیے ایک مرتبہ سورہ فاتحہ۔ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ ہمارے نہال الدین نافی دامت برکاتہ العالیہ کی والدہ مرحومہ اور سلسلہ شاذلیہ نافیہ سے منسلک جو بھی مرحومین ہیں ان سب کی روح کو ایک مرتبہ ایصال ثواب پیش کرنے کے لیے میں سورہ فاتحہ پڑھ رہا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ اب انشاءاللہ محفل کا سلسلہ مزید آگے چلے گا۔ آپ تمام حضرات سے گزارش ہے کہ نظم و ضبط کے ساتھ تشریف۔ جناب محترم
निहालुद्दीन अत्तारी कादरी शाहजली से मैं दरख्वास्त करूँगा कि वो स्टेज पर जलवा अफरोज हों। हम सब आपके मुंतज़िर हैं। जनाब मोहतरम निहालुद्दीन अत्तारी कादरी शाहजली से मैं दरख्वास्त करूँगा कि वो स्टेज पर जलवा अफरोज हों। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत। तमाम हज़रात खड़े होकर इस्तक़बाल करें। पहले फातिहा गौर से पढ़ लेते हैं, उसके बाद इंशाअल्लाह महफिल इस्तग़फ़ार, फिर महफिल दुरूद ख़वानी होगी, फिर इसके बाद शजरा, चारों बल्कि पांचों सलासिल के कुछ अशार पेश किए जाएंगे। उसके बाद इंशाअल्लाह नात ख़वानी का प्रोग्राम जो है असर तक जारी सारी रहेगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मअदिनल जूदि वल करम व आलि व बारिक वसल्लम। اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن
يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد